برکت جان، مرچی تو مزنیں کارے کو، اڑے ہوٹل ءَ مئے حساب کتاں جگر، تئی دست درد مکن۔ ما وتی کار لوگا بیال کو، شموشتا برکت جان، تئی دست درد مکن۔ اڑے زانو چیا بری، صحیح ہے نا، 100 100 خرچ بی، نفری 100، چے چا پاکترا؟ نفری 100۔ ہاں۔ رفیق دوستی ہمے ٹیما درد و، سنگتی ہمے ٹیما درد و۔ باقی دست ہاں نا، 100,000 چی؟ اڑے برکت جان، تئی باز باز مہربانی، مارا شرمندہ مکن جگر۔ اڑے شر گوشی۔ ہاں۔ مرچی اخبار ءَ گوا کہ 100، چچو؟ 100 گانڈو مرتا۔ او نا، آپ ءَ گئے تا گانڈو و میرا اشکال رہ جنتے۔ اڑے بیچارگے جانور وسرا تلف بیگا ہیں بیچارہ۔ ہاں، گندے، بلے 100 گانڈو۔ اڑے شر گوشی، منا کتاب چے کہ گوشی وانو۔ داستان نام چی ہیں؟ شی نام 100 سال تنہائی۔ یہ 100 چکرا من وانتا منی دلا نرو۔ روچے چنچو چکرا؟ اے شر گوشی آرے، مرچی چچو شنبے؟ مرچی سہ شنبے برکت جان۔ سہ شنبے؟ جی ہاں، مرچی سہ شنبے۔ اے راست گوشی، مرچی منی پیرک 100 سالگی تولدیں۔ آواں؟ آو نا۔ انشاءاللہ 120 سال انگا دگہ عمر کا انشاءاللہ۔ 100 سال نی، 100 سال سک بازیں۔ آو۔ 100 سال۔ اے راست گوشی، تو منی گوشی زنگی بجن، من نزانوں کجا کتا۔ گوریں زنگی بجنی۔ شمارے زانے؟ آو۔ 100 تومن یاقوت دست۔ اڑے برکت، یہ چی گوشگئے؟ یہ اڑے پیشواز ایران سر، مرچا ایران سر پیشواز ہر کہ تو زرت کنے، محمد زرت کنے، تو وتی آواز ہوں پیشواز کت کنے۔ ترا من خیال منظور یا شمار کارت بدے وتی گاتی صدیں ہزار جنے۔ نہ اڑے یہ گپ چی، ما شما سنگتے۔ اڑے صبر ما زنگے جنا برے۔ پتہ ہوں بجا۔ ہاں۔ 60 37 90۔ یہ چیے؟ یہ من شمارے کارت ہیں۔ اڑے محمد بیشی زراں یا زراں جنے۔ ساز نزانو پیرک چیے، ساز گانڈو ہیں۔ دے شمار کارتا۔ اے وائل کا۔ دے من کارتا دے، وتی زراں جنے، نہ ساز منی پیرک سال عمر نہ ساز گانڈو ہیں۔ 60 37، آو، 60 37، 75، آو۔ 76 13، آو۔ 71 28۔ بجنے زراں وائل کش۔ بیا شے۔ اڑے رمضان ساز روچا۔ ایشاں جتاں۔ بیا، اڑے پادا محمد رے۔ گوشتی یہ اڑے تو سار، سار۔ ما سار گوستگے، ما تی ورگا ما۔ کجا روے؟ ما تی ورگا سار گوستگے۔ پادا محمد، پادا برے۔ سار، سار۔ مداتی نا۔ اصلا میں تامی کاشتا، پادا برے۔